سكر لا في ما تجيس يا تجي ما بس لا بوت لا بوت ما سكنا ده خلاص كده بدل نقول خلاص خلاص خلي هذا كده ترى ولا ليس بو ده ما سك بشرط هذا يا شخص صوت جواز هذا يا ناس هو ده تفكير ما طلع وازن چند موجود يا راوند اپ کړو ها play करावं बस चला म्हणजे मुस्लिम ना молодец बस biraz ekran څنګه سو سم ساکل څنګه سو شا اول دین ټو ها ش